السلام علیکم، میں ہاں زہیب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ونار ٹی وی۔ اڄ میں اپݨے ونار دے موجود ہاں، مطلب شادی آکھݨا۔ تے ایں ٹائم مطلب اڄ ولیمہ، دعوت ولیمہ، ساݙے علاقے دے ایم پی اے ہن سردار نیاز حسین خان گشکوری، انہیں دے بیٹے دا ولیمہ ہے۔ تے میں اتھاں اڄ موجود ہاں، مطلب اڄ فرسٹ ولیمہ، ݙو ولیمے تھیوݨے ہن، ہک وسیب دا ولیمہ ہے، ہک فرینڈ دا ولیمہ ہے۔ تے میں اڄ وسیب والے ولیمے اچ ایں ٹائم موجود ہاں، تے میں ہݨ ویندا پیاں۔ میں تہاکوں علاقہ ݙکھینا، اندر دا سارا سین ݙکھینا، زبردست بیک گراؤنڈ ݙکھینا۔ اے تہاکوں میں مطلب اے ݙیہدے پئے، بڑی عوام آئی کھڑی ایں ٹائم موجود ہے، آندی پئی اڄݨ تک۔ تو اندر دا والا علاقہ ݙکھیساں۔ جتھاں تک وی نظر ویندی پئی ہے، عوام ہی عوام ہے۔ جتنا وی ݙیکھو، جے تک ساݙی مطلب دید ویندی ہے، ساکوں عوام نظر آندی پئی۔ میکسیمم 10,000 پلس عوام ایں ٹائم موجود ہے۔ اے علاقہ ویٹنگ ایریا سارا، مطلب اتھاں عوام ویٹ کریندی ٻیٹھی ہے۔ تے ݙوجھی سائیڈ جتھاں عوام مطلب اتھاں موجود ہے، او اتھاں میں ݙکھا ݙیساں۔ اے سارا مطلب ویٹنگ ایریا ہے۔ تے میں بیک کیمرے نال ݙکھا ݙیساں۔ مزید سین تھوڑا ݙکھا ݙیساں۔ نعت خوانی ٹائم تھیندی کھڑی ہے۔ اے سارے سارے۔ کیویں لڳے ساݙی شادی دا ماحول؟ سوہݨے بڑے ودے وے۔ شادی کیندی ہے؟ شادی والا وݙے بندے، برانڈ بندے دے نا، تاں زبردست ماحول ہے۔ میں تاں اڄ پہلی دفعہ ݙیہدا پیا ماحول۔ زبردست ماحول ہے، اتنا انتظام۔ میرے خیال میں پنجاب دی پہلی شادی ہے۔ بالکل۔ اتنا وݙا انتظام۔ میرے کوں آپ کیویں لڳدا ہے جیویں پنجاب دی پہلی شادی ہوسی کہ ایم پی اے دے بیٹے دی کتنے پروٹوکول ݙتے ڳئے۔ اے چاچو ہن، چاچو فیاض حسین خان گشکوری، انہیں دے بیٹے دی وی شادی ہے اڄ، اے تے انہیں دے سوتر دی وی، مطلب اوندی بھتیجے دی۔ ݙوہیں پتریں دی شادی ہے۔ بہت مہربانی۔ اے پچھے ݙیکھ سڳدے وے، دولہے صاحب ہن سارے ٻیٹھن تھئے ٹائم موجود ہن تے مطلب پروٹوکول زبردست ݙتا ڳئے، وی آئی پی ماحول ݙتا ڳئے، کیمرے شیمرے لڳے کھڑے ہن، ایل ای ڈی وی لڳے کھڑے ہن۔ باقی ول تہاکوں میں انہاں نال ملاقات کروا ݙیساں، ساری والا اڳلا اساں والا منظر والا ݙکھیساں۔ ماشاءاللہ، اڄ ݙو شادیاں ہن، ہک محسن فیاض، اے فوج اچ ہن، اے گھوٹ صاحب ہن، ٻیا ݙوجھے انہاں دے بھائی، انہاں دے کزن ذیشان نیاز گشکوری، ایم پی اے سردار نیاز حسین خان گشکوری دے بیٹے ہن۔ تے ایں ٹائم ہال دے وچ بڑے مہمان خصوصی آئے ٻیٹھن دور دے۔ اوندے بعد 10,000 پلس کرسی ہے ہال دے اندر، لیکن 10,000 کرسی فل ہے ماشاءاللہ۔ بہت دور دے علاقے۔ انتظام کیتا ڳئے اتھاں۔ ایم پی اے سردار نیاز حسین خان مشوری صاحب، چاچا نیاز خان خود معائنہ کریندا پئے کھانے دا، کھانا ٹیسٹ کریندا پئے کہ کھانا کیجھا، کیونکہ عوام دوست سامݨے دے، انہیں کوں پھر کھانا اچھا ݙیوݨے۔ تے ہر شے اپݨی انہیں دی زیر نگرانی سارا کم تھیندا کھڑے ماشاءاللہ۔ ہر کم اپݨی زیر نگرانی کرویندے پئے، ٻہوں ہی خوشی دی کھانا آ ڳئے تے اساں ہݨ کھانا کھاندے پئے ہیں۔ تہاکوں کھانے دا نظارہ ݙیسوں، سارے میرے کزن ہن، مطلب دوست ہن اتھوں دے علاقے دے۔ تے عوام تہاکوں اساں ݙکھا ݙتی ہے، ٻہوں زیادہ عوام ہے۔ مزید وی میں تہاکوں ݙکھا ݙینا جیڑھی عوام اڄ آئی ودی اتھاں، میں اساں ݙیکھ سڳدے ٻہوں زیادہ عوام ہے۔ فائنلی اساں کھانا کھا گھدے، پنڈال ختم تھی ڳئے ہݨ تے اساں ہݨ ول واپسی ویندے پئے ہیں۔ مطلب کھانا کھا گھدے ہݨ فرق تھی ڳیا نا۔ بڑا لذیذ وی آئی پی ترین کھانا ہے، بڑا کمال کھانا ہے۔ عوام اڄݨ کجھ ٻیٹھی ہے تے کجھ لڳی ڳئی ہے۔ میکسیمم میرے اندازے دے مطابق اتھاں 10000 پلس کرسی پئی ہوسی۔ تے اساں کوں ہݨ ݙیسو اجازت، ول ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔